أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزل ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭكى سۈرە بەقەرەدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، 275-ئايەت كەلگەن قەدەر داۋام قىلغانتۇق. مۇشۇ توختاپ قالغاننىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا. فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم، لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. يا أيها الذين آمنوا اتقوا الله، يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين. فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله، وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة، وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. جازانە ئۆسۈم يېگەن ئادەملەر قىيامەت كۈنى گۆرلىرىدىن جىن چېپىلىپ قالغان ساراڭ ئادەملەردەك قوپىدۇ. بۇ شۇنىڭ ئۈچۈنكى، ئۇلار ئاللا ھارام قىلغان ئىشنى ھالال بىلىپ، سودا-سېتىق جازانىگە ئوخشاش، جازانە نېمىشقا ھارام بولىدۇ دېگەن، دېدى. ئاللا سودا-سېتىقنى ھالال قىلدى. جازانىنى بەدەلسىز بولغانلىقى، شەخسكە ۋە جەمئىيەتكە زىيانلىق بولغانلىقى ئۈچۈن ھارام قىلدى. كىمكى پەرۋەردىگارى تەرىپىدىن ۋەز-نەسىھەت كەلگەندىن كېيىن، يەنى جازانە مەنئى قىلىنغاندىن كېيىن، ئۇنىڭدىن يانسا، بۇرۇن ئالغىنى ئۆزىنىڭ بولىدۇ. ئۇنىڭ ئىشى ئاللاغا تاپشۇرۇلىدۇ. يەنى ئاللا خالىسا ئۇنى كەچۈرىدۇ، خالىسا جازالايدۇ. قايتا جازانى قىلغانلار ئەھلى دوزاخ بولۇپ، دوزاختا مەڭگۈ قالىدۇ. ئاللاھ جازانىنىڭ بەرىكىتىنى ئۆچۈرۈۋاتىدۇ. سەدىقىنىڭ بەرىكىتىنى زىيادە قىلىدۇ. ئاللاھ ھەر بىر ناشۈكۈر، يەنى جازانىنى ھالال سانىغۇچى گۇناھكارنى دوست تۇتمايدۇ. ئىمان ئېيتقان، ياخشى ئەمەللەرنى قىلغان، ناماز ئوقۇغان، زاكات بەرگەن كىشىلەر پەرۋەردىگارنىڭ دەرگاھىدا چوڭ ساۋابقا ئېرىشىدۇ. ئۇلاردا ئاخىرەتتە قورقۇنچ ۋە غەم-قايغۇ بولمايدۇ. ئى ئىمان ئېيتقان كىشىلەر! ھەقىقىي مۆمىن بولساڭلار، ئاللاھنىڭ ئەمرىگە مۇخالىپەتچىلىك قىلىشتىن ساقلىنىڭلار. كىشىلەرنىڭ زىممىسىدە قېلىپ قالغان جازانىنى، يەنى ئۆسۈمنى ئالماڭلار. ئەگەر ئۇنداق قىلساڭلار، بىلىڭلاركى، ئاللاھ ۋە ئۇنىڭ رەسۇلى سىلەرگە ئۇرۇش ئېلان قىلىدۇ. ئەگەر جازانى قىلىشتىن تەۋبە قىلساڭلار، قەرز بەرگەن سەرمايەڭلار ئۆزەڭلارغا قايتىدۇ. باشقىلارنى زىيان تارتقۇزمايسىلەر، ئۆزەڭلارمۇ زىيان تارتمايسىلەر. ئەگەر قەرزدارنىڭ قولى قىسقا بولسا، ئۇنىڭ ھالى ياخشىلانغۇچە كۈتۈڭلار. ئەگەر خەيرلىك ئىش ئىكەنلىكىنى بىلسەڭلار، قىيىنچىلىقتا قالغان قەرزداردىن ئالىدىغان قەرزنى ئۇنىڭغا سەدىقە قىلىپ بېرىۋەتكىنىڭلار سىلەر ئۈچۈن تېخىمۇ ياخشىدۇر. سىلەر شۇنداق بىر كۈندىن، يەنى قىيامەت كۈنىدىن قورقۇڭلاركى، ئۇ كۈندە سىلەر ئاللاھنىڭ دەرگاھىغا قايتۇرۇلىسىلەر. ئاندىن ھەر كىشى قىلغان ياخشى-يامان ئەمىلىنىڭ نەتىجىسىنى تولۇق كۆرىدۇ. ئۇلارغا زۇلۇم قىلىنمايدۇ. يەنى ياخشى ئەمەلى كېمەيتىلىپ، يامان ئەمەلى كۆپەيتىلمەيدۇ. خوش. الذين يأكلون الربا، الذين يتعاملون بالربا وهو الزيادة على رأس المال، لا يقومون في الآخرة من قبورهم إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من الجنون. ذلك لأنهم قالوا إنما البيع مثل الربا، في أن كل منهما حلال ويؤدي إلى زيادة المال، فأكذبهم الله وبين أنه أحل البيع وحرم الربا، لما في البيع والشراء من نفع للأفراد والجماعات، ولما في الربا من استغلال وضياع وهلاك. فمن بلغه نهي الله عن الربا فارتدع، فله ما مضى قبل أن يبلغه التحريم لا إثم عليه فيه، وأمره إلى الله فيما يستقبل من زمانه، فإن استمر على توبته فالله لا يضيع أجر المحسنين، ومن عاد إلى الربا ففعله بعد بلوغه نهي الله عنه، فقد استوجب العقوبة وقامت عليه الحجة. ولهذا قال سبحانه: فأولئك أصحاب النار هم فيها خالدون. رىبا بىلەن ئېلىم-سېتىم قىلغانلار. ئۇ رىبا دېگەن، يەنى دىررى پۇلنىڭ ئۈستىگە، يەنى مەبلەغنىڭ ئۈستىگە قوشۇلغان بەدەلسىز ئارتۇقچە بىر مەبلەغ، ئارتۇقچە بىر پۇل. بۇ رىبا بىلەن مۇئامىلە قىلىدىغانلار بولسا، ئاخىرەتتە ئۆزلىرىنىڭ قەبرىلىرىدىن خۇددى ئۇنى شەيتان سىقىۋاتقاندەك، خۇددى ئۇنى جىن چاپلىشىپ قالغان ساراڭلارغا ئوخشاش ئورنىدىن تۇرىدۇ. ئاشۇنداق بولۇش، چۈنكى ئۇلار ئورۇنسىز جۆلىدى-دە. نېمە دەپ؟ چوقۇم بەي رىباغا ئوخشاش دەپ. شۇنىڭدىكى چوقۇم ھەر بىر ئىككىسىدىن، بەي بولسۇن، رىبا بولسۇن، ئىككىلىسى ھالال. بۇ مالنىڭكى دەسمايە، سەرمايىنىڭ كۆپىيىشىگە ئاپىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بەي رىباغا ئوخشاش دېدى. بۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رەددىيە بېرىپ، بۇلارغا، بۇلارنىچۇ، بۇلارنىڭ بۇ قولىنى يالغانغا چىقاردى. ۋە بايان قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. نېمە دەپ؟ چوقۇم ئاللا بەينى ھالال قىلدى، رىبانى ھارام قىلدى دەپ. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ئېلىم-سېتىمدا شەخسلەرگە ۋە جامائەتلەرگە پايدا يەتكۈزۈش بار. رىبادا باشقىلارنىڭ مال-مۈلكىنىچۇ ساختىپەزلىك قىلىپ، ئۇنىڭغا پۇرسەتپەرەسلىك قىلىش ۋە ئۇنىڭ مال-مۈلكىنى زايە قىلىۋېتىش ۋە ئۇنىڭ مال-مۈلكىنىچۇ ھالاك قىلىپ، ۋەيران قىلىۋېتىش بار. كىمكى ئۇنىڭغا ئاللاھنىڭ بۇ رىبادىن بولغان چەكلىمىسى يەتسە، ئانىڭدىن كېيىن ئۇ رىبا، بۇ خىل ئېلىم-سېتىمدىن قاچسا، ئۇنىڭدىن قول يىغسا، ئۇنىڭ ئۈچۈن بۇ ئايەت تەھرىم يېتىشتىن بۇرۇن، مۇندىن بۇرۇنقى، فَلَهُ مَا مَضَى. ئۇنىڭ ئۈچۈن مۇندىن بۇرۇنقى نەرسىسى بار. يەنى، ئۇ ھېلىقى ئايەت تەھرىم، رىبانىڭكى ھارام قىلىنغان ئايەت يېتىشتىن بۇرۇنقى نەرسىسى بار. يەنى ئۇنىڭغا دېمەك ھېچقانداق گۇناھ بولمايدۇ. بۇنىڭ ئىشى ئاللاغا تاپشۇرۇلىدۇ كېلەچەكتە. ئەگەر داۋاملاشسا، ئۇ ئۆزىنىڭ تەۋبىسى ئۈستىدە داۋاملاشسا، ئاللا ياخشى ئىش قىلغۇچىلارنىڭ، ئەگەر بۇ داۋاملاشسا، بۇ ئۆزىنىڭ تەۋبىسىنىڭ ئۈستىدە مۇستەھكەم زادى بۇ تەۋبىدىن قايتماي، ئەلەت داۋام، داۋاملاشسا، ئاللا بۇ ياخشى قىلغۇچىلارنىڭ ئەجىر مۇكاپاتىنى زايە قىلىۋەتمەيدۇ. كىمكى يەنە رىباغا يەنە قايتىدىن يەنە ئۇنىڭدىن قول يىغالماي، قايتا رىباغا قايتسا، ئۇنى قىلسا، ئۇ رىبانىڭكى بەئدە بۇلۇغىھى، ئۇ رىبا، ئۇنىڭكى تەھرىمى يەتكەندىن كېيىن يەنە ئۇ قىلىپ قالسا، ياكى ئۇ يەتكەندىن كېيىن، ئاللاھنىڭ ئۇ رىبادىن چەكلىشى يەتكەندىن كېيىن ئۇنى قىلىپ قالسا، رىبانى قىلىپ قالسا، ئۇ ھەقىقەتەن جازاغا تېگىشلىك بولدى. جازانى ئۆزىچۇ لازىم تۇتتى. جازانى ئۆزى رام تۇتقان بولدى. ۋە ئۇنىڭغا ھۆججەت تۇرغان بولدى. مۇشۇ جەھەتتىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېدىكى، فَأُولَٰئِكَ أَصْحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ دەپ. ئۇلار دوزاخ ئەھلىدۇر. ئۇلار ئۇ دوزاختا ئەبەدىن ئەبەد قالغۇچىدۇر دەپ. خوش. يذهب الله الربا كله أو يحرم صاحبه بركة ماله. فلا ينتفع به وينمي الصدقات ويكسرها أو ويكسرها ويضاعف الأجر للمتصدقين ويبارك لهم في أموالهم والله لا يحب كل مصر على كفره مستحل، والله لا يحب كل مصر على كفره مستحل أكل الربا متماد في الإثم والحرام ومعاصي الله. ئاللا رىبانىڭ ھەممىسىنى كەتكۈزۈۋاتىدۇ. ھەممىنى، بۇنىڭ بەرىكىتىنى قويمايدۇ، بۇنىڭ ئەكسىچە جازاغا تارتىلىدۇ. بۇ ھېچقانداق بۇ مالنىڭكى، تۈزۈك بىر نېمىسى بولمايدۇ، بەرىكىتى بولمايدۇ. كەتكۈزۈۋاتىدۇ ئاللا تائالا رىبا، رىبانىڭ ھەممىسىنى. ئۇنىڭ ساھىبىنى، ئۇنىڭ مېلىنىڭ بەرىكىتىدىن مەھرۇم قويىدۇ. ئۇنىڭ ئۇ ساھىبى ئۇ رىبا مال بىلەن، جازانە مال بىلەن پايدىلانمايدۇ. سەدىقىلەرنى ئۆستۈرىدۇ ۋە ئۇنىچۇ ھەسسىلەپ كۆپەيتىپ بېرىدۇ. ۋە بۇ سەدىقە قىلغۇچىلارغا ئۇنىڭ ئەجىر مۇكاپاتىنى ناھايىتى ھەسسىلەپ كۆپلەپ بېرىدۇ. ئاللا بۇ سەدىقە قىلغۇچىلار ئۈچۈنچۇ ئۇلارنىڭ ماللىرىدا بەرىكەت ئاتا قىلىدۇ. ئاللا ئۆزىنىڭ كۇپۇردا چىڭ تۇرۇۋالغۇچە ھەرقانداق كۇپۇرنى يا كاپىرنى ياخشى كۆرمەيدۇ. ۋە رىبا يېيىشنى ھالال سانىغۇچىنى ھەم ياخشى كۆرمەيدۇ. كى بۇ رىبا يېيىشنى ھالال سانىغۇچى قانداق كىم؟ گۇناھتا، ھارام ئىشلاردا، ئاللاغا ئاسىيلىق قىلىشتا ناھايىتى چېكىدىن ئاشقۇچى بۇلار. بۇلارنى ئاللا ياخشى كۆرمەيدۇ. إن الذين صدقوا الله ورسوله وعملوا الأعمال الطيبة وأدوا الصلاة كما أمر الله ورسوله وأخرجوا زكاة أموالهم لهم ثواب عظيم خاص بهم عند ربهم ورازقهم ولا يلحقهم خوف في آخرتهم ولا حزن على ما فاتهم من حظوظ دنياهم. ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا تەستىق قىلغانلار، ياخشى ئەمەللەرنى قىلغانلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغانغا ئوخشاش نامازنى ئادا قىلغانلار، ئۆزلىرىنىڭ پۇل-ماللىرىنىڭكى زاكىتىنى چىقارغانلار، بۇلار ئۈچۈن پەرۋەردىگارى ۋە ئۇ ئۆزلىرىنىڭ پەرۋەردىگارىنىڭ ھۇزۇرىدا ۋە ئۆزلىرىنىڭ شۇ رىزقى بەرگۈچىسىنىڭ ھۇزۇرىدا خاس بىر مۇكاپات ۋە خاس بىر ئالاھىدە ساۋاب بار ئۇلارغا. ئۇلارغا ئاخىرەتتىكى بولىدىغان ھېچقانداق قورقۇنچلۇقمۇ ئۇلارغا كەلمەيدۇ. ۋە دۇنيانىڭكى، ئۆزلىرىنىڭ دۇنيانىڭ ئوتۇن تەمەش، مال-ماتالىرىدىن ئىبارەت قولدىن چىقىرىپ قويغان نەرسىگە قارىتاچۇ، غەم-قايغۇمۇ ھەم ئۇلارغا قوشۇلۇپ قالمايدۇ. غەم-قايغۇ قىلمايدۇ. يا من آمنتم بالله واتبعتم رسوله خافوا الله واتركوا طلب ما بقي لكم من زيادة على رؤوس أموالكم التي كانت لكم قبل تحريم الربا إن كنتم محققين إيمانكم قولا وعملا. ئەي ئاللاغا ئىشەنگەنلەر، ئاللانىڭ پەيغەمبىرىگە ئەگەشكەنلەر، ئاللادىن قورقۇڭلار. تەلەپ تاشلاڭلار سىلەر، تەرك ئېتىڭلار سىلەر. بىر نەرسىنى تەلەپ قىلىشتىنكى قېلىپ قالدى سىلەر ئۈچۈن. بۇ زىيادەتتىن ئىبارەت. سىلەرنىڭ رەئسىلمالغا، سىلەرنىڭ دىررى پۇلۇڭنىڭ ئۈستىگە، ئەمىسە مۇنچە ما پۇلنى بەردىم، مۇنچە ئاي ياكى مۇنچە مۇددەتتىن كېيىن بۇ پۇلغا مۇنچە پۇل قوشۇپ بېرىسەن دېگەنگە ئوخشاش مۇشۇ زىيادەتتىن ئىبارەت قېلىپ قالغان نەرسىنى تەلەپ قىلىشنى تەرك ئېتىڭلار. ئۇنى ئالماڭلار. ئۇ خىل ئۇنىڭ مەينەتچىلىكىدىن ئۇزاق بولۇڭلار. كى، بولغانتى بۇ، سىلەر ئۈچۈنچۇ رىبا تەھرىم قىلىنىشتىن، رىبا ھارام قىلىنىشتىن بۇرۇن بولغان مۇشۇ رەئسىلمالغا، سىلەرنىڭ دىررى پۇلۇڭلارغا، مۇشۇنىڭغا قوشۇلغان زىيادەتنى، ئارتۇق نەرسىنى تەلەپ قىلىشنىچۇ، يەنى ئۇنىڭ ئۆسۈمىنى تەلەپ قىلىشنى تەرك ئېتىڭلار. ئەگەر سىلەر ئىمانىڭلارنى قەۋلەن ۋە ئەمەلەن ئىشقا ئاشۇرغان بولساڭلار ئەگەردە. فَإِنْ لَمْ تَرْتَدِعُوا عَمَّا نَهَاكُمُ اللَّهُ عَنْهُ فَاسْتَيْقِنُوا بِحَرْبٍ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ وَإِنْ رَجَعْتُمْ إِلَى رَبِّكُمْ وَتَرَكْتُمْ أَكْلَ الرِّبَا فَلَكُمْ أَخْذُ مَا لَكُمْ مِنْ دُيُونٍ دُونَ زِيَادَةٍ لَا تَظْلِمُونَ أَحَدًا بِأَخْذِ مَا زَادَ عَلَى رُءُوسِ أَمْوَالِكُمْ وَلَا يَظْلِمُكُمْ أَحَدٌ بِنَقْصِ مَا أَقْرَضْتُمْ. ئەگەر ئاللا ئېنىڭدىن چەكلىگەن نەرسىدىن قايتمىساڭلار، سىز جەزم قىلىڭلاركى، ئاللا، ئاللانىڭ رەسۇلى تەرەپتىن بىر ئۇرۇشنىڭ بولغانلىقىغا سىلەر بۇنىڭغا جەزم قىلىڭلار. بىر خاپىلىق، بىر پېشكەلچىلىك، بىر ۋەيرانچىلىق، دۇنيا ۋە ئاخىرەتتە بىر ئازاب، مەسىلەن، بۇنىڭ قەتئىي بولىدىغانلىقىغا، بۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلەن قارشىلاشقانلىقىڭلارغا جەزم قىلىڭلار. بۇنىڭدىن ئەگەر قول تارتمىساڭلار. ئەگەر رەببىڭلارغا قايتساڭلار، رىبا يېيىشنى تاشلىساڭلار، قەرزىڭلاردىن ئىبارەت سىلەر ئۈچۈن ھەققىڭلار بولغان نەرسىنى ئالساڭلار بولىدۇ. ئەمما ھېلىقى ئارتۇق ئۆسۈمنى ئالساڭلار بولمايدۇ. ئۆزۈڭنىڭ دىر پۇلۇڭنى ئېلىپ، ئۇنىڭ ئۆسۈمىنى ئالماڭلار. ئۇنداق ئۆزۈڭنىڭ شۇ دىر پۇلنى ئېلىپ، زىيادە ئارتۇقنى ئالمىساڭلار، سىلەرنىڭ دىر پۇلۇڭلارغا، ئۇ ۋاقىتچۇ سىلەر بىر كىمگە ھېچقانداق زۇلۇم قىلمىغان بولسىلا سىلەر بىر كىمگە. سىلەرنىڭ دىر پۇلۇڭلارغا ئارتۇق بولغان نەرسىنى ئالماسلىق بىلەن بىر كىم زۇلۇم قىلمىغان بولسىلا. ۋە سىلەرگىمۇچۇ بىر كىم سىلەرنىڭكى بەرگەن قەرز نەرسىڭلارنىڭكى كېمىگە كېتىش بىلەن ھەم سىلىگىمۇ بىر كىم زۇلۇم قىلمىغان بولىدۇ. يەنى زۇلۇم قىلمىغان بولىدۇ سىلىگە بىر كىم سىلەر بەرگەن قەرزنىڭكى كېمىيىشى بىلەن. ۋاي، ما پۇلۇم مەن مۇنچە پۇل دەپ بەرگەنتىم، مۇنچە مۇددەتتە مۇنچە بەرمەكچى بولغانتى، مانا ئەمدى دىر پۇلنى ئالدىم، ئۇنىڭكى ئۆسۈمىنى ئالالمىدىم دېگەن ئوخشاش كۆرۈنۈشتە قاراپ باقسا، كېمەيگەندەك قىلغان بولسىمۇ، ماھىيەت كېمىيىش ئەمەس، ئۇنىڭدا بەرىكەت بار-دە. بۇنىڭدا ھەرگىز ئۇ سىلىگە بىر كىممۇ ئۇنى ئەسلى دىر پۇلنى قايتۇرۇش بىلەن سىلىگە، سىلى بەرگەن قەرزنىڭ ئۆزىنىڭ كېمەيگەنلىكى بولمايدۇ. سىلى ئۇنى كېمەيتىش بىلەن سىلىگە بىر كىم زىيان، زۇلۇم قىلمايدۇ دەيدۇ. وإن كان المدين غير قادر على السداد فأمهلوه إلى أن ييسر الله له رزقا فيدفع إليكم ما لكم وإن تتركوا رأس المال كله أو بعضه وتضعوه عن المدين فهو أفضل لكم إن كنتم تعلمون فضل ذلك وأنه خير لكم في الدنيا والآخرة. ئەگەر قەرزدار قەرزنى تۆلەش كۈچى يەتمىسە، ئۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر رىزقىنى ئاسانلاشتۇرۇپ، ئۇ سىلەرگىچۇ سىلەرنىڭ مېلىڭنى بەرگەن قەدەر ئازراق بىر مۆھلەت، پۇرسەت بېرىڭلار. ئەگەر بۇ دىر پۇلۇڭلارنىڭ ئۆزىنى ھەممىسىنى ئالامدۇ يا بەزىسىنى ئالام تەرك ئەتسەڭلار ئۇنىڭدىن ئالماي، ئۇ قەرزدارنىڭكى ئۆشنىسىدىن زىممىسىنى ئۇنى قويۇۋەتسەڭلار، بولدى، مانا كەچتىم، ئۆزۈڭ سەرپ قىلغىن دېسەڭلار، ئۇ سىلەر ئۈچۈن تولىمۇ ياخشى. ئەگەر ئاشۇنىڭ ئەجىر ساۋابىنى، پەزلىنى بىلىدىغان بولساڭلار. چوقۇم ئۇ سىلەر ئۈچۈن دۇنيا ئاخىرەتتە تولىمۇ ياخشى بۇ. واحذروا أيها الناس يوما ترجعون فيه إلى الله وهو يوم القيامة حيث تعرضون على الله ليحاسبكم فيجازي كل واحد منكم بما عمل من خير أو شر دون أن يناله ظلم. وفي الآية إشارة إلى أن اجتناب ما حرم الله من المكاسب الربوية تكميل للإيمان وحقوقه من إقامة الصلاة وإيتاء الزكاة وعمل الصالحات. ئەي ئىنسانلار، دىققەت قىلىڭلار، ئاگاھ بولۇڭلار. سىلەر ئاللاھ تەرىپىگە مەجبۇرمۇ مەجبۇر، زورمۇ زور قايتۇرۇلىدىغان كۈندىن ئېھتىيات قىلىڭلار. ناھايىتى دىققەت قىلىڭلار، بۇ بولسا قىيامەت كۈنى. يەنى بۇ كۈنلەردە سىلەر ئاللاھقا توغرىلىق قىلىنىسىلەر. ئاللاھ سىلەردىن ھېساب ئېلىش ئۈچۈن، بىردە بىر ھېساب نىساب ئېلىش ئۈچۈن ھەممەڭلارنى توغرىلاپ، قاتار تىزىپ، مۇنداق سىلەردىنچۇ ھېساب ئېلىش ئۈچۈن، ئاللاھ توغرىلىنىسىلەر. ئاللاھ سىلەردىن، سىلەرنىڭ ياخشى بولامدۇ، يامان بولامدۇ، ئىش قىلىشىڭلارنىڭ ھەر بىرسىگىچۇ، سىلەرنىڭ قىلغان، سىلەردىن بولغان ھەر بىر لەڭگە، نېمىگە، ياخشى بولسا ياخشى، يامان بولسا يامان، شۇنىڭ لايىقىدا تون پىچىپ، ئۇنىڭغا، ئۇنىڭ مۇكاپات ۋە جازاسىنى بېرىدۇ. ئۇنىڭغا ھېچقانداق ئۇ كىمگىچۇ زۇلۇم يەتمەستىن، ئاللاھ ئۇنىڭغا زۇلۇم قىلماستىن. ئايەت كەرىمدە ئىشارەت بار، شۇنىڭغا ئىشارەتكى چوقۇم ئاللاھ رىبا، جازانىڭكى مۇشۇ ماكاسىب، جازانە ئارقىلىق قولغا كەلتۈرگەن مۇشۇ نەرسىنى، مۇشۇ مالنى، يېيىشتىن ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىدىن يىراق بولۇش، بۇ ئىماننى مۇكەممەل قىلغانلىق بولىدۇ ۋە ئىماننىڭ تەقەززاسىنى نامازنى تۇرغۇزۇش، زاكات بېرىش، ياخشى ئەمەللەرنى قىلىشتىن ئىبارەت ئىماننىڭ ھەق-ھوقۇقى ۋە ئىماننىڭكى لاۋازىمى، ئۇنىڭ تەقەززاسىنى مۇكەممەل قىلغانلىق بولىدۇ. بۇنىڭغا ئىشارەت بار، دەيدۇ ئايەت كەرىمىدە. خوش، بۇنىڭدا قىسقىچە ئۆزىمىزگە مەلۇم بولغان مىقداردا بالاغىي تەرىپىنى كۆرسىتىپ ئۆتىمىز ئايەت كەرىمىدە. قالوا إنما البيع مثل الربا دېدى ئايەت كەرىمىدە. ئۇلار ئەھلى مەككىلەر، مەككە مۇشرىكلىرى، بۇ كاپىرلار ياكى دېدى نېمە دەپ؟ إنما البيع مثل الربا. چوقۇم بەي رىباغا ئوخشاش دەپ. دېمەك، رىبا ئۇلارنىڭ زادى ئادەت بولۇپ، ئۆرپ-ئادەت زادى ھەممە مۇتلەق ئومۇملىشىپ كەتكەندىن كېيىن، بۇ رىبانى ئەسلى كۆردى-دە. رىبا ئەسلى بەي پەرئىدەك مۇنداق نېمە قىلىۋاتىدۇ. بىر نەرسە ئەسلى ئوخشىشتا ئاجىزنى كۈچلۈككە، كىچىكنى چوڭغا، مەخپىينى ئاشكارىغا، تۆۋەننى يۇقىرىغا مۇنداق ئوخشىشى كېرەكتى. شاخچىنى ئەسلىگە، يىلتىزغا مانداق ئوخشىشى كېرەك. ئەمما مانىڭدا بۇلار ھازىر بۇ ئەسلى بولغان بەيئىنى ما رىباغا ئوخشىتىپ قويۇۋالىدۇ. خۇددى رىبا، ھېلىقى ما بەي بۇلارغا يېڭىلىق تۇيۇلۇپ، بۇلارغا نىسبەتەن بەي دېگەن رىباغا ئوخشاش دەپ، رىبا ئەسلىدەك، بەي پەرئىدەك. إنما البيع مثل الربا، ئەسلى رىبا بەيگە ئوخشايدۇ دېگەن بولسا، ئۇنىڭ يولى باشقا ئىدى. لېكىن بەي رىباغا ئوخشايدۇ دەۋاتىدۇ. بۇنىڭدا تەشبىھ مەقلۇب بار. تەشبىھ مەقلۇب، بۇ تەشبىھنىڭ دەرىجىلىرىنىڭ ئەڭ يۇقىرىسى بۇنىڭدا. تەشبىھ مەقلۇب دېگەن نېمە دېسە، مۇشەببەھنى، مۇشەببەھنىڭ ۋە مۇشەببەھنىچۇ، مۇشەببەھۇن بىھنىڭ ئورنىدا قىلغانلىق. خۇددى ھېلىقى شائىرنىڭ بىر سۆزى بار ئەنە. نېمە دەپ؟ كأن ضياء الشمس غرة جعفر دەپ. خۇددى كۈننىڭكى ھېلىقى شۆلىسى، نۇرى جەپەر ئىبن ئەبى تالىپنىڭ نېمىسى، ھېلىقى پېشانىسىنىڭكى پارقىراپ تۇرۇشىدۇر. ئەسلى جەپەرنىڭكى، مەيلى باشقا جەپەر بولسۇن، جەپەرنىڭ پېشانىسىنىڭ پارقىرىشى كۈننىڭ شۆلىسىدۇر، كۈن نۇرىسى بولاتتى. كۈچلۈكنى ئاجىزغا تەشۋىق قىلدى بۇنىڭدا. ئەسلى ئاجىزنى كۈچلۈككە تەشۋىق قىلىش كېرەكتى. ئاجىزنى كۈچلۈككە. خۇددى مۇشۇنىڭغا ئوخشاش، بۇمۇ نېمە؟ تەشبىھ مەقلۇبنىڭكى قاتارىدىن. كأن ضياء الشمس غرة جعفر دېگەندە. ئەسلى ئايەت كەرىمدە الربا مثل البيع مانا دېيىلىشى كېرەك. لېكىن بۇلار نېمە دېدى؟ بەي رىباغا ئوخشاش دەپ. بۇ قانداق قىلىندى دېگەندە، مۇشەببەھنى مۇشەببەھۇن بىھنىڭ ئورنىدا قىلىندى. بۇنىڭ ئۆزى تەشبىھ مەقلۇب دېيىلىدۇ. بۇ تەشبىھنىڭ دەرىجىلىرىنىڭ، مەرتىۋىلىرىنىڭ ئەڭ يۇقىرىسى. ئۇنىڭدىن باشقا يەنە، أحل الله البيع وحرم الربا دېگەن ئۆزى تىباق بار. ئۇ تىباق يەنە جىق دەپ كەتتۇق ئەنە. ئېنىڭدىن باشقىچۇ، يەنە يمحق الله الربا ويربي الصدقات، يمحق، يربي. بۇنىڭدىمۇ تىباق بار ئايەت كەرىمدە. كفار أثيم، لا يحب كل كفار أثيم. كفار، پەئئال، أثيم، پەئىل. بۇ ئىككىلىسى نېمە؟ مۇبالىغەت سىيغىلىرى. بۇنىڭ سىيغە مۇبالىغە بار. ئېنىڭدىن باشقا، فأذنوا بحرب من الله. ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلىدىن بولغان بىر ھەربنى، نېمىنى؟ فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله. بۇ يەردە ھەرب نەكىر كەلتۈرۈلدى. بۇ تەھۋىلنىڭ جەھىتىدىن ناھايىتى چوڭ. بۇ ئادەتتىكى بىر كۈچ بىلەن قارشىلاشقانلىق ئەمەس-دە بۇ. بۇنىڭ ئۆزىنى ئىجرا قىلمىغانلىق، بۇ رىبادىن قول ئۇزاتمىغانلىق، قول تارتمىغانلىق. يەنى بۇنىڭدىن ئۆزىنى ئاشۇنىڭغىچۇ رىباغا، جازانىغا بېرىلگەنلىك، بۇ ئادەتتىكى بىر ھالاكەتكە يۈزلەنگەنلىك ئەمەس. ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلىغا ئۇرۇش ئاچقانلىق. ياكى بۇلارغا، بۇ ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلىغا قارشى چىققانلىق، بۇ ئادەتتىكى ئىش ئەمەس. فأذنوا بحرب، بۇ يەردە نەكىر كەلتۈرۈشى بحرب دەپ، بۇ تەھۋىلنىڭ ياكى تەپخىمنىڭ جەھىتىدىن دېيىلىدۇ. ئېنىڭدىن باشقا، فلكم رءوس أموالكم لا تظلمون ولا تظلمون. بۇنىڭدا جاناس ناقىس دەپ بىر گەپ بار. جاناس ئىككى قىسىم بولغان بولۇپ، جاناس تام ۋە جاناس غەيرىي تام دەپ. يەنى غەيرىي تام دېگەن جاناس ناقىس دېمەك. تام دېگەن نېمە؟ جاناس تام دېگەن ئىككى لەپزى ئېنىڭدا تۆت نەرسىدە مۇتتەپىق بولغان بولسا، جاناس تام بولاتتى. بالاغەت قائىدىلىرىدە. مەسىلەن، ھەرپنىڭ تۈرلىرىدە، ھەرپنىڭ شەكىللىرىدە، ھەرپنىڭ سانىدا، ھەرپنىڭ تەرتىپلىرىدە. مۇشۇ تۆت نەرسە ھەممىسى بىردەك بولغان بولسا، نېمە بولاتتى؟ جاناس تام بولاتتى. ئەمما بۇنىڭ ئەكسى جاناس ناقىس. مانا، لا تەزلىمۇن ۋە لا تۇزلەمۇن. قاراپ باقسا بۇنىڭدىچۇ، بەزى نېمە بولغاندىكىن، بۇنى جاناس تام دېگىلى بولمايدۇ. جاناس ناقىس بار. ئانىڭ ھەرىكەتلىرى نېمە بولغاندىكىن، ئوخشاشمىغاندىكىن. تەزلىمۇن، بۇ تۇزلەمۇن مۇنداق. ئۇندىن باشقا، ۋەتتەقۇ يەۋمەن تۇرجەئۇنە فىھى ئىلەللاھ. يەۋمەن، بۇ يەردە نەكىر كەلتۈرۈشى تەفخىم ياكى تەھۋىلنىڭ جەھىتىدىن. قورقۇڭلار سىلەر، شۇنداق بىر ھەيۋەتلىك كۈنلەردىنكى، ئۇ كۈندە ھەممىڭلارنى زورمۇزور، خۇددى قوراللىق بىر مۇجرىم جىنايەتچىلەرنىڭ ئۆزىنى بىر ئىدامغا، ئۆلۈمگە ھۆكۈم قىلىشقا ياكى بىر تۈرمىگە سولاشقا ھەيدەپ، ماڭغۇڭغا ئوخشاش ياق ماڭمايتتىمسىمۇ، ئۇنىماي ماڭا دەپ مىلتىقنىڭ پايناكلىرى بىلەن ئۇرۇپ، مۇشۇنىڭغا ئوخشاش ناھايىتى ھەيۋەتلىك ھالدا بۇ يەرگە بىر قاماقخانىغا ياكى باشقا يەرگە سۆرەپ ماڭغانغا ئوخشاش، ئالدىغا مەجبۇر ھەيدەپ ماڭغانغا ئوخشاش. قورقۇڭلار سىلەر، بىر كۈندىنكى قايتۇرۇلىسىلەر سىلەر ئۇ كۈندە ئاللا تەرىپىگە. ئۇ كۈن ئانداق مۇنداق كۈن ئەمەس. شۇنداق ھەيۋەتلىك، ھەممە ئادەم ئۆز قايغۇسى بىلەن، ھېچقانداق ئۆزىنىڭ ئاپىسى، ئۆزىنىڭ قېرىنداشلىرى، ھېچقانداق نېمىسىدىنچۇ، يەۋمە يەفىررۇل مەرئۇ مىن ئەخىھى ۋە ئۇممىھى ۋە ئەبىھى ۋە ساھىبەتىھى ۋە بەنىھ، ئايەت كەرىمنىڭ روھىدەك، بۇ ھەممە ئادەم ئۆز ھالى بىلەن قالغان مۇشۇنداق ھەيۋەتلىك كۈنلەردىن قورقۇڭلار دېمەكچى دەيدۇ. بۇ يەرگە يەۋمەن دەپ نەكىر كېلىشى تەھۋىلنىڭ جەھىتىدىن ياكى تەپخىمنىڭ جەھىتىدىن. دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا، كېيىنكى كۈنلەردە بولىدۇ. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.